رايتا يخوينو كابز مص امصاب رايا زتولده رايا محراي تيلو زعوج وردت يخونه تاد تግራይ ሳምስ ተቆኒና ወሪድዋ ገለ ኩላ ውጽዕትያ ተኺል ኻሲ እሱ ደይ ገበረላ አኻት ገበረላ ትግራይ ሕልፍና ይንህብን ካብ ቦታትና ይንዓብን ካብ ቦታትና ይንእስን ዝብሉ ደቂ 22 ሰራዊት ትግራይን ኣብ ከቢድ ወቅታዊ ናይ ስልጠና መድረኽ ኣለና ትግራዋይ ኮንትራት እዩ ትግራዋይነት ኮንትራት ከይ كل جزء أنا مسيز بيه حدا معلت له مسد خونه يكون بوليتيكا بارتي أول خيني ليه فلتي أبي وتي أوين نتكو كونترات كي تخنقا تري خيني جين والقايت اسم اللهش كومتيلو والقايت حزله سكويل له حزله لي متخكل زي ولا كي أما تايتخون يتلها من محدارة وتصقم كالي من محدارة وتصقم من النت حلف كام هاب كالي كذا تصنع حدا من محدارة وتصقم ما خنا قركا خلي فتر يجيب لك الله من محدارة وتصقم سلز مسأة أصني توم نالس مليسنا إحنا عينات لك هاتلما بزين إحنا سبي اللي بتقرأي لك الله ورا ريا مارانو كلن كله طفو كامت إيزي ريا ماراي وني ريا شعبي عقلت جمرو ولا ملا أجمر مساس كلي مش شعبي أتصمد ديت أمد من الاستنقرن مش من ديت أمد شعبي مش يمن مش سوماليا مش جوتي لا تبع اسم جوتي جزا خالو اللي مع زحاتي تغيو مع زفردي وخيسها أو جزانا للو جنوسايدر من سلطان هو حز تجارو عفن دوس له جنوسايد تجارو أفتسني تايلهم تجارو قفالو جنوسايد يزل نايزو سلم له ندعي تسني تايلهم تجارو أفتسني تايلهم تجارو السن تسني لا وصلنا شاف يسي أعفر شفتي لك كل جزء أنا مسيز بيه حدا معلت له مسد خونه يكون بوليتيكا بارتي أول خيني ليه فلتي أبي وتي أسرت روعة قال مع جزء عشرة من يوم تنبن كندي قد حليفة أنا قاعد بتجراواي كموت يولي يزن بما أن ملك موت يولي جن هم عندي تجراواي قتل بهالغين بستي ناتنا متخاصد أتعي نور غين ناي قطر ما ترجي قبر ويس ناي منتاي تأثيرو مغلاتي لمني فلا لفتيرو مغلاتي لمس أن للسوفا أو كفيله فوتو لطيفة رايا ميدا رايا هوتيل لخيله كم مغلس المخن دموزلو كريو هو جنرال ولا قالوا ولا ما أبرايا بقول له تايتولم يفرحني يوم حدا ما حرايب اللي أنا له نعم قلته تقراواي كونتراتي تقراواي نتكو كونتراتي تخنقا عنده رايان درتا عدوا خصوم شرب على ور جغرافيكالي ما بقلي هو تقراي دي لك على بحفشه زين حوار سمي انا تفرسيه تقراي يخوني تعاد تفرسوه تقراي يخوني كان يماجن ترد عند الغازي تقراي تبالتلاس نا حواريا اذا جزازي انت تخارينا يا حبيرنا ناي خلاتنا جزا ايتولي جزانا اخاتي ها تخارنا يا حبرنا جزا يدخل لنا جزانا رخن خايت لنا أنا جزانا إدلكا جزانا قد يفو جزا يدلنا أكل سكابل له يقول له مالتي التيناتو مبق النبوتات تورست كاب كلمة يوم زي ملكتهم حقن سرعات زي فقد لهم فدراليزم سرعات زي فقد لهم مسيون دحكم محادرك كأي أنا دوخ كاخون بزهر استيلكات الرس تلعب تيلكات العال إذا بلع زيت بلع استزارب زيت الزارب قبل كاي ها كتما دا أكل واحد بيت وسيلة أكداغونا كاي زلكات خوينو من النتي ريان النتي كملس كبلي حزن تولك أتايونهم تردخن لا حزب رايا كتل عليكوي رخي دخن بتيت كتوقعي لزم عشان ده معلتي نسألنا تدك نستوي تهاللو معلتي بنا هيمانوتن بهلاون
بتي توقع كوي هويلو كوي عدتات هويلو أويلو وجه هزبي ترى هندلا كم هزبي توقعي من يوم دوق اللو ذكريا من يوم قصم تشوفونه من اللو تخيل من يوم قصم تشوفونه من اللو تاكي كوني نامنت زم جوجله رايا مصيم تاول مسك اخوا غيرم حزب رايا اذا مبلع مستي زلبلعنا زدستينا دعقونا ادلكا حزب رايا مسوات خفللنا وني لكاي او خالك كباب تግራይ تخوي تايب نسلك حزب تግራይ يدلكا حزب رايا ወይ عدግራት ወይ عدوا ወይ ሽረ خوي ድማ حزب ሽረ ወይ ድማ حزب عጋመ አይብሊ حزب تግራይ ይድ حزب تግራይ መስዋዕት ከፊልና ከምዚ ገይርና ሎጂስቲክ ኮይንና ወታደር ኮይንና ይድለካ ኣብዚ መጽኸ حزب ራያ ይድ what does it mean አፈላላይ ይረካሉ ዲ ኩሉ ኢንተርቪው ኩሉ አخواዝ ጎርዎ ስምዓዮም እዚ حزب ራያ ይድለካ ታወይን حزب ትግራይ ደላው ኮይኑ ሲል ታይ حزب ራያ ወልቃይት ዓድዮም ማሕደር ነው ይርዱ ባዕሉ ወልቃይት ካብናይ ወልቃይት ዝርከብ ሃፍቲ ገይሩ ወልቃይት ተልሚዕዋዶ ወልቃይት ሰልጥሎ ዲኻትለንላኻ ወልቃይት ለሚዕምለው ወልቃይት ሰልጢነምለው ወልቃይት ተማሂረምለው ወልቃይት መሰረተ ልምዓት ኣለዎም ወልቃይት ሆስፒታል ኣለዎም ሕክምና ትምህርት ቤት ኣለዎም ዲኻትለንላኻ ወይስ ወልቃይት ሰልጥሎ ዲኻትለንላኻ እትሰልጥኸ ወልቀቶት ደም ራንድ ገውርዎ ናይቲ ሰልጥ ገብኸ ወልቀቶት ደም ጥቆምሉ ግብሩ ምኑ ኣብ ወልቃይት ዲ ደሎ ናይ ወልቃይት ጡጥ ተመሪቱ ንምንታይ እዩ ናብ አልመዳ ዝኸድለሎ አልመዳ ታኾይኒ ኣብ ወልቃይት ዘይትከለኸስ ጽህኒ እዚ ሁሉ ድኾነ ግን ገይርኒ ክገብሮ ይኾነ ይኻ ትገብር ገይርኒ ልዕልኡ ገብሮ እየ ይኾነ ወይ ትሕቱ ገብሮ እየ ይኾነ እስኻ ታኻ ትገብር እሱ ብሕማቕ ከምዚ ስለ ዝገበረ እስኻ ድኾነ ታደ ትግራይ ከም ዝተቆኒና ወሪድዋ ገለ ኩላ ውጽዕት እያ ተኺልኻሲ እሱ ደይገበረላ ኢኻ ትገብረላ ትግራይ ሕልፍና ይንህብን ካብ ቦታትና ይንዓብን ካብ ቦታትና ይንእስን ዝብሉ ደቂ 22 ሰራዊት ትግራይን ኣብ ከቢድ ወቅታዊ ናይ ስልጠና መድረኽ ኣለና ነታ ናይ ስራሕ መምርሒ ምንታ ጥዕሞ ዝሃብናዮም ስልጠናታት ኣብ ሰለስተ ዓበይቲ መሰረታዊ ነገራት በተም ላዕለዎት ወታደራዊ መራሕቲ ሰራዊት ትግራይን እንካብ መንግስትን ውድብ ህወሓትን ዓበይቲ ምሁራት ዘሳተፈ ስልጠና የተኻይዱ እቲ ሓደ ትግራይ ኣማፃን መሰረታዊ ታሪክ ትግራይን ህንፀት ማእኸል ዝገበረ ፖለቲካዊ ስልጠናታት 4-5 ርእሲ ዝተዋሂቡ እቲ ካልኣይ ከምቲ ንፈልጦ ንደርጊ ሰዓረ ሕዚ ከዓ ንዚ ጀነሳይዳዊ ወራር ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነስ ነዞም ገበትን ወረርትን ናይ ዓለም ዝሰዓረ ወታደራዊ ሳይነስን ጥበብናን ከባቢ 7-8 ኣርእስቲ ዘሎ ስልጠና የተዋሂቡ እዚ ከዓ ከምቲ ዘለናዮ በተም ልምድም ተመክሮን ዘሎም ወታደራዊ ኣዘዝቲ ኮማንደራት ሰራዊት ትግራይ ፖለቲከኛ ትግራይ ምሁራት ትግራይ ዝተዋህቦ ትምህርቲ እዩ እቲ ሳልሳይ ናይ ውግእ ድጋፍን ናይ ውግእ ኣገልግሎትን ንብሎ ማእገር ሰራዊትና ስታፍ ነክ ዝኾነ ክልቲኦም ናይ ውግእ ድጋፍን ናይ ውግእ ኣገልግሎትን ዝበሃሉ ትምህርትታት እዮም ተዋሂቦም እዚ ዝተዋህቦ ሓይሊ ከዓ ኩላህና ከም ንፈልጦ ውግእ ዝጅመር ዝውዳእ በዘብ ዘላ ሓይሊ ቀደም ዕጥቃዊ ቃልሲ ህዝባዊ ሓርነት ትግራይ ኣቦ ጎይላ ይበሃል ነይሩ ናይ ውግእ ቅላስ ማለት እዩ መራሒ ሓይሊ መራሒ ወጠልኒ እና 422 ካብ ሕልፍ ተመክሩ እቲ ናይ 8 ዋርሕ ናይ ፅንሰት ወራር ብ2-3 ክፍለ ጠራ በደል እንድሕ ኮይኑ ብጥዑ ይበድላ ብጥዑ ነግረካ ተደይ ኮይኑ ግን ወልቃይት ኣስመላሽ ኮሚቴ ኢሉ ወልቃይት ሕዙ ኣሎ ስኮ ኢሉ ኣለዉ ሕዝር ኣለይ متخكل زي ولكي
أما تايتخون يتلها ممحدراو صقم كالي ممحدراو صقم مننت حليفك مهاب كالي كادا صنح دا ممحدراو صقم ما خنغركا كل يفطر يبلك الله ممحدراو صقم سلاز مصه اصنيتهم نالس مليسنا نحنا عينات لكاتلما بزين احنا سبي اللي بتግራይ لكالو ورا خلف تحكوا ولا ها منجرنا تبال سويتسي بزي انس قالان سيت تግራይ لا تلكاله مون زي مقلاس ينبر مننت كحليف كان ما يكونن صنا حدا عدوا اسملاشكم تي ختا خندي وص ولكي تمنزعكو عدوا على كله كو تمنزعيو تفلطرها ها عدوا لسي تمنزعو عقامه تمنزعو تاخوينم ديم تطافيهم راس حقوسي راس الله بزي بنتني ورا ناتنا له بهلونا ناي ابراياكو دولدن دقكو يلباي ابراياكو 3 4 5 دقو بواحد وحده دقو سعود عربي دي ولو دي خد يلي سعود عربي خد يمن دي ترف يلي بحر دي ترف يلي كابز دعالي انت تايتم صدلي هنغرنمو سلازي رايانتيكم اللي سولني حميد اللي رايا يبلكال ور ግን አመላልሳ አخمይ ዝበለ ይስርዓቱ እዩ ራያ ማራ ነው ክለን ከሎ ጥፉ ካመጽ እዚ ራያ ማራ ይሆነ ራያ እዩ እንዲያም ራያ ቅድም ማራ ይተፈጢሩ ከመ ይበለኒ አምሓራ ድር 83 ኢት መስሪቱ ራያ ድር ግን ቀደም እዩ ሕስኻንዳ ወለዱ ለቀደም እዩ ጎንደር ጎጃም ቀደም እዩ ማራድልት ማልዩ ወድ አባያም ፈጢርለም ስለዚህ ራየታይ ኮይኑ ካብዝ መጽ ምጻብ ራያ ዝተወለደ ራያ ማራይ ተይሉ ዝዓውጅ ውርደት እዩ ናይ ጸገም ከውል አምሓራ መኻን ኮዮ ጸገም ይውል አምሓራ ሓወኢ ክብለን ለው እንበር أنحنا سنام حاروينا نبرتنا نحنا قحدنا نحنا هم قرنا نام حاروينا كلني هادية كفتدية لحمدية بعرايدية تقلدية ويس قرصدية حزب كوي هم اللي خبر حزب إنه جننته كل بهلو بلك قنجنا سب إنه أمزر عكاسي نايقل أيام تلني إذا نايقل أيام زلون جلين يوم خان كفلت هذا والقايتون خمو والقايت نام حراينا تيلو سون خم والقايت سوي تغيره جغرافي العلاقه توسدو هفتم عدي جغانو يملل والقايت فلطمخ تግራይ ካብ ሕሱም ድኽነት ንኽትወጽእ እዚ ጎዲልዎ ዘይብሃል ጀግንነት ዝፈጸሙ ጀጋኑና እሞ ሕዚ ንዓኹም ኣዝያን ክርኢ እንተለና ሓደ ጋእ ዘይኮነ ርእን ኣሽሓተ ጋእዝያን ተፈጢርኩም ኣለኹሞ በዚ ዕሪና ሕቡናን ኢና أشحات حيلو ملخم أشحات باي تفتيريو أشحات مانجور تفتيريو اتوم زحالفو جغانو سماعتات أشحاتن ميليناتن فتيروم سلازخدو نسوم زجمرو وقالسي نسوم زجمرو علامة أموداتو اكنا بتصحيلكم نتختاتا لأوان وتادراوي بوليتيكاوي سنولبوناوي أكالاوي بقعات الرجاج سلطنا ناكادكم يخم مسيهم كنت بصايح فروم زبلو حدا تجادلاي حدا أبال TDF زي سلطنا من تايو إذا بتجراي كونه سراوي تجراي TDF بملؤ زي سلطن عقمو زعبي زي تودأن أيتم سماعتات صنوع قال كيدان سلزلو حضرين أيتم سماعتات مودون مبصح كم وتادر كم تجادلاي أبزي قار سلطناي كاتو زلو زحزز وداهم مو سلطناون حنسابن موداتنا يكونن سراويت كل شيء سلطنا له سراويت كل شيء قدال له سراويت كل شيء سنلبونو كم مع زنات مس إيرترا ولا مس السودان مس قلتات تأساسيرو زم قرابة الناس كاب 360 دقيقة عصوا خدحنا ناديهم هذه توانا عند بحزنتكم نايتيوبياويان يبيت نايتيوبيا قداين ديو نايتيوبياويان يتم حزنت جن حدا جاز اللهم حدثاتو إنه هو كابينا إيرترا حدا قال له
ቀይ ባህር ካወረርኩ ኤርትራ ይትባል ሀገር ከመይ ከም ዝተፈጠረት ይፈልጣን ዘይተመረፀ መንግስቲ ይፈጢርዋ ግዛዕ ዝብል ብጣዕሚ ህዱድ ዝኾነ ዘረባ ኤርትራስ ማለት ታሪኹ እውን ከመይ ኮነን ፈዛት ማተር ናይ ኤርትራ ታሪክ ዝምልከት ከመይ ኮነን ድሕረ ባይቱ ብስሩ ግን ኤርትራ ብዝተፈጠረት ትፈጠር ሕዚ ልኡላውነታ ትፍለጥ ኣብ ሕቡራት መንግስታት ኣብ ሕቡራት ሃገራት ኣባል ዝኾነት ቦርደራ ዝፍለጥ ባንዴራ ዘለዋ ዓዲ እያ ኣብ ሕግታት ዓለም እንታይ ከም ትገብር እውን ፍሉጥ እዩ ግን በቃ ንኩሎም ሓደሽ ደሾ ቢሉ ኤርትራ ዝምልከት ዝገብሮ ዘሎ ሱዳን ከመይ ዝበለ ዓብዪ ዓዲ ፀገም እንተወዲቑ እውን ብዙሕ ተለኪሙ ክጠፍእ ዝኽእል ዓዲ ምስ ጆኖሳይደር ተሰዲፍካ ሱዳን ምፍራስ እዩ ዝኒሆ ስለዚኣቶም እዞም ጎራብትና እውን ስጋኣት ኣለዉ ኣብ ስጋኣት ስለ ዘለዉ ኣብ ፀገም ስለ ዘለዉ ዋ ፀላኢ ኣብ ኢትዮጵያ ዘሎ ስርዓት ፀላኢኦም ኮይኑ ስለ ዘሎ ንሳቶም ሕዚ ፀላእትና ኣይኮኑን ተናእሰ ስለዚ ኣብ ዕፅዋን ክባን ከይንወድቕ እንታይ ኢና ክንጥቀም ንኽእል ምስኣቶም ዝበልካዮ ብዙሕ ነገር ኣብ ፈፃፅሞ ታሕቲ ፀገማት ተሃልዩ ክንሪኦ ኢና ይህልዎ እውን እዩ ዕርዩ ደፊኡ እውን ብዙሕ ነገር ስለ ዘየበለ ግን تزربا ግን ተስፋ ጥራሕ ኣይኮነን ናይ መንግስቲ ሱዳን ይኹን መንግስቲ ኤርትራ ህዝቢ ትግራይ ብ360 ዲግሪ ተዓፅዩ ብማሕበረ ኢኮኖሚ ዘንሕዝ ኣብ ኣዲስ ኣበባ ዳውዶል ድለዋ ታንክታት ቢኤማት ጽባሕ በርግፀይነት ከምዛ ሕዛብ እዚኣ ተራብልኩም እንደለኹም ኣብዚኣ ዘን ሰንም ተራብልናየን በዓልና ክነኽብር ኢና እዚ ከይትጠራጠሩ and ናይ ዕላማ ሓድነት ዘይብሉ መሪሕነት የለፍተ ሓድ ዘሎ ዝብትነና ዘሎ እዩ ነዚ ሓይሉ እዚ ዓጊትና ከመይ ጌርና ፊዚካሊ ይኹን ናይ ብሄራዊ ሓድነት ይኹን ዓቕሚ ምእካብ ይኹን ከመይ ጌርና ኢና ክነምፅኦን ህልውና ብሄር ከነረጋግጾ ንኽእል ናብ ዝብል ምትእኽኻብ ክንገብር ዘይንኽእል እንተኾይና ትምትእኽኻብ እሱን ትቆርፀኝነት ንሱን ሕዝ እንተዘይጌርናዮ ሕዝ ብኡ መሰረት ተቃሊስናታ ብሄር ተዘይድሕናያ ትርጉም ዘለና ወለዶ ክንከውን ኣይንኽእልን ስለዚ ጎናዊ ዝግበሩ ነገራት ኩሎም ገዲፍና ኣውዞም ዕላማታት እዚኣቶም ተኺልና ዓድና ክነድሕናትና ሓላፍነት ስለ ዝኾነ ነዚ ኢና ክንሰምር ዝግበአና ዝብል መልእኽቲ ክሕልፍ ዝደሊ ይቐኒየለይ ሓደ ካብ ገዛ ዝተልዓላ ንእሽተይ መልስታት ብምሃብ ለፍቲ ዋና ነጥበይ ካኣት እየ እቲ ሓደ ቤት ምኽሪ ልብል ስም ቀይርዎ ልብል ተዋሂቡ እዩ እሞ ማለት ጉጉይ ትርጉም እዩ ተሓወ ይቕሪቡ ቤት ምኽሪ ማለት ብስሩዒ ብለይ ስሩዒ ተፈላለየ ሓሳብ ዘለዎም ሰባት ኣኻኺቦም ልመኽርሉ እዩ ካልእ ትርጉም የብሉ ወይ ሕጊ ለውፅእ ወይ ስልጣን ልብል ከምኡ ዓይነት ዴፊኒሽን የብሉ ቤት ምኽሪ ፀጥታ ተተዋሂሉስ ሕጊ የውፅእ ማለት ይኾነ ኣብቲ ልወፅእ ሕጊ ኣብቲ ናይ ፀጥታ ጉዳያት ልመክር ማለት እዩ ሶ ኣብዚ ግን ቤት ምኽሪ ትበሃል ተሎ ትርጉሙ ዓብዪ እዩ ተሓሲቡሉ እዩ ተገይሩ እዚ ቤት ምኽሪ እዚ ኣጅፍ ክገብሮ ልደልዮ ነገር እኒኦ ትግራይ ናይ ህዝቢ ቤት ምኽርታት ካብ ጣብያ ክሳዕ ክልል ብናይ ህዝቢ ድሌት ምጥያሽ እዩ ዋና ዓላሙ ስለዚ ትስም ልቲ ኣጅፍ ክገብሮ ልደልዮ ነገር ብልገልፅ መንገዲ ክኾን እኒኦ ብልብል ተሓሲቡሉ ዝተገበረ ነገር እዩ ካልኣይ እቲ ጉጅለ ቤት ምኽሪ ትበሃል ተሎ ከመይ የድንግፆ ስለለ ሓሰብና ስለዚ ሓደ ነገራት ኣብኡ ቁሩብ ምእራም ስለለድሊ እዩ خالي زوزلو لسب يمزع يلول جيجا داتا الحازة من الوقت لتوجد للتقم propaganda نيو جيجا يبصر أبزي كابت بتصارعت كابلقوت صار سوت على الغرية اللي كلا إلى ثم قريف فلتو منا كلا الخامس كالي بالتفل على مخناتات سلازي زيلا لتوجد للتقم تمن سيوت أي زوزلو لسيوت أي تولتلنا صوم يتقوم اليوم so همزي عينت معيتها والخونو أو شبوت داتات ليترجعوا نجارات كنوز عبناي لتناي ميديا بروباغندا ناس اللي يتقم سالساي يوناثان بالحد حونا لغربا ديرو تقراري سوي بايزو يغريو موت مكلاكيا من سيلا مكلاكيا كاتنيو صوم دنبيهم صرحو الحين انا ياتهم بروباغندا كنغاو يخوني يلقبنا صوم تفلالي فيديوهات اصافيهم بو من قد بروباغندا صرحت له كنقال يلقبنا ناي بروباغندا لعلنا كلنا ندحر خوينو تناي مجمرا سرحنا مكلاعيو تنايم صراح مكلا تبذل لنا ناي ميديا نتفت وانا صراحنا السوي تحريو تختاتلت أجندات لهاونا متقع بو بينا تناي ميديا ترخ مكوت صار انزن ناي بروباغندا لعلنا كلنا مقبار زي بتختاتالي بلاي مقرات كن صرح القبانا لا صراحنا يولا لنا نقصر الغنى افتناياتهم أجندا افتناياتهم بروباغندا انكلي لكنبل يبلناي بدنبي بونا كن صرح اللي يلقبانا سو أبزي أول سل الغرات زي أول أريم خال مخاط سل لدليو
خالي صعنتو فترتي ግለሰባት እንየው እዮም ተዋይሎም ታማ ኮይኖም ለይሞጹ ይምጹ ይሎም ቤት ምክርኩ ሓቋፉ ቆይ ይምጹ ሶይና ንየው እዮም ላልና ማለት አይነ ጀግኖም የለው በቃ ትሎሎ ነው መጹ ነው ለቅድሚት ወጸዩ በቃ እሱ ይትሎሎ ስለዚህ በሐሙላልና ነፍስና አይነት ዝገዛ ኹፉትዩ ተቋሰሪሑ ተቋሐጊዙ ስለዚህ ድሕር አልዮም ይምጹ በተግባር ይፈቶሽም በይ ሶይና ቴዎሬቲካሊ አይነጎር ትልማጸ መጹ ነው زي بقى حيل خلي حيل اللي توليو قلت جزاء خفوتي له النجار نوصل تمساسال سبيك محاورات لهمو من خفوتي تجزاء يمسح تنيو لبهالك مرة حلقال حيل سنة يمسح من تجزاء سي خزله خفوتيو صوبو درجة تنوس دو لحشايو لمثلني أو حدا حديو أفتناي بوليتيكا بارتات